On a eu un problème avec le conducteur. Donc c'est pour moi un énorme privilège et un plaisir d'être le modérateur de cette conférence de mon ami Sabih sur une œuvre, je dirais, inédite et très très importante pour notre culture, pour notre identité, à savoir l'édition des livres scientifiques destinés à la pédagogie, à l'enseignement pour nos enfants. Avant de commencer la présentation, j'aimerais présenter le conférencier Sabih Yelsi, يروج الجزائر المولانيس نتوريس جهنسي داعش الأولاني الجيد لشو المولانيس ربانتي دا ماكن ربانتي ديك تمورت avec les valeurs, les coutumes تمورت. Moi qui ai fréquenté beaucoup Sabih, je confirme ça, vu qu'il est مليح كنت ناصري ديك تمورت Donc, Sabih détient un diplôme de magistère en électrotechnique de l'université de Dabzoa, l'USTHD, où il a exercé comme enseignant, maître assistant pendant quelques années. Il a décidé d'émigrer au Canada, donc il est rentré avec le Canada, où il a fait des études universitaires de mathématiques. Guimir Arthura, il y aura enseignant des mathématiques au secondaire dans la région du Grand Montréal, à la Pendant plusieurs années, j'ai eu le plaisir de le fréquenter avec beaucoup de camarades à l'école INES, où il a joué un rôle très très important de par ses convictions et sa rigueur. Il a publié quelques articles sur l'éducation et sur la langue amnésienne dans les revues culturelles en Amérique du Nord et dans le journal en ligne Le Matin d'Algérie. Donc ça c'est la présentation du conférencier Sabih qui a écrit 3 livres de mathématiques. Au cours de la présentation de la conférence, je vais souligner l'importance historique de la production des livres scientifiques dans la langue kabyle. Très peu d'ouvrages scientifiques voués à l'enseignement ont été produits dans notre langue. C'est dans ce sens que le travail de Sabih ici est d'une importance capitale, car il défriche le terrain et ouvre la voie à la production de livres scientifiques en kabyle destinés à l'enseignement. Très peu d'ouvrages de mathématiques sont produits en kabyle. On peut citer en 1984, ont contribué pour produire un lexique de mathématiques. Dans les années 90, Saadi et il a produit les mathématiques ludiques avec la contribution de Mouhia. Il y a 4 ou 5 ans, Rabia Farid a écrit un livre sur les mathématiques aussi. Et c'est là qu'arrive le conférencier Sabih Yelsi avec 3 ouvrages de mathématiques qui feront l'objet de la présentation d'aujourd'hui. Vous voyez qu'il n'y a pas beaucoup vraiment d'ouvrages dans le domaine des mathématiques. Et c'est pour ça que Sabih ouvre une grande tranchée dans cette voie de la production de livres scientifiques destinés spécialement à l'enseignement et à la pédagogie. Il faut noter cependant qu'il y a plusieurs productions en physique dans la langue kabyle. La production de livres scientifiques en kabyle est un chemin crucial pour valoriser notre culture et notre langue. Nous sommes dans une étape où la production en kabyle est vitale pour la survie de notre langue. La langue kabyle a besoin de l'apport de tout un chacun et le travail de Sabih ouvre une voie vers une nouvelle étape de l'évolution de notre langue, à savoir la production de livres scientifiques et pédagogiques pour préparer l'enseignement en kabyle. Je dis bien pour préparer l'enseignement en kabyle. Le temps est venu de préparer le passage de l'enseignement du kabyle vers l'enseignement en kabyle. Le processus d'assimilation fait des ravages dans nos villes et villages. Il n'est pas aucune catégorie de la population à travers l'école, les mosquées, la télévision et les associations d'alphabétisation en arabe, qui touchent même à nos vieux et vieilles. Nous avons vécu 3 phases dans le processus d'affirmation de réappropriation de notre identité, de notre langue. J'ai partagé un peu l'histoire récente du mouvement berbère en 3 étapes. Il y a eu la première phase qui a commencé dès le début des années 1900, jusqu'à l'indépendance, où elle a culminé avec la crise berbériste de 1949. Donc là, on est dans une étape d'affirmation, de dire qu'on existe, comme population, comme identité, comme culture.
La deuxième phase, c'est notamment après l'indépendance, c'est la revendication politique et culturelle qui a vu son apogée en 80 avec la naissance du MCD, donc le mouvement culturel berbère. Entre ces deux phases, il y a bien sûr le rôle immense de l'ACB, l'Action culturelle berbère, des jeunes chanteurs engagés, des jeunes artistes et activistes berbères, de la GSK aussi, il ne faut pas l'oublier, parce qu'elle traverse des moments extrêmement difficiles, donc il faut le souligner. Le rôle qu'a joué la GSK pour la prise de conscience est immense. Sans oublier, bien sûr, les éveilleurs de conscience qui étaient Lounas Passé et ses compagnons. Je suis très ému, déjà je suis très ému, c'est la fille. Il nous tient à cœur, à Sabih et moi-même, de leur rendre un hommage bien mérité et leur exprimer notre reconnaissance pour le travail qu'ils ont accompli et la souffrance qu'ils ont endurée pour que vive notre langue. La troisième phase que j'estime dans laquelle on est actuellement, nous sommes dans la phase de production culturelle, artistique, scientifique et je dirais aussi médiatique. Et je salue la présence de Rachid ici avec TQ5. Cette phase est la plus difficile et la plus cruciale pour notre langue. Parce que nous sommes entièrement aujourd'hui responsables de son destin. Son avenir est entre nos mains. Mais les Égyptiens nous empêcher d'écrire, de parler, de chanter. Aujourd'hui, on a tous les droits, on peut éditer des livres, les livres qui sont édités en Algérie. Donc, la balle est entre nos mains. C'est à nous de produire et de faire évoluer cette langue. C'est dans cette perspective de redynamisation de notre culture que les présents ouvrages de Sabih ici prennent toute leur importance. Et j'espère que ces livres seront une inspiration pour d'autres auteurs. J'espère que Sabih va ouvrir la voie pour inciter d'autres aussi à écrire dans les autres domaines, que ce soit la physique, les maths et toutes les disciplines scientifiques et scolaires. Avant de clore mon intervention, j'aimerais quand même exprimer une pensée aux détenus d'opinion qui sont détenus en Algérie pour avoir défendu la liberté. En mon nom et au nom de conférencier Sabih Yassine. Si le lien est vraiment le lien qui est je passe la parole à Sabih pour présenter sa conférence. تنمية مصر تنمية مصر تنمية يكونوا داروحهم تنمية دوكال إناس برباني ديال تنمية ذاكرة تنمية رشيد تنمية المهدي داروحهم كوبرير ستة تنمية تشيني ديجا هذا سولفتها عطاش طاح في اللون من غاس خدش لوشينا كير معنا ويد من تزرام إذا داغفر انتريسيتيك دي تاكي موريال اللي يسميو صردا استخدم معنا تنخدم بلاد لوشينا كير إذا هو غادي يكون سوا والد ابن الكار وكنا نستخدش كناوي أتبدو خير أسرق كير سماغاس أدليسا غورفيز دوسناكيل ستبعيليت إدوريخ قلنار مسلمو داخلار دوسناكيل. Donc c'est le livre scolaire des mathématiques écrit en kabyle qui s'inscrit dans l'enseignement contemporain des mathématiques ou moderne des mathématiques. Idriss Nakir يدوريخ سكوسناكي كان يقعدان Idriss Nakir سوفا خديت مورت les éditions Identité, donc les Amagid, Senchia, Zoul Ahmayan et Ahmed Nkar, dans la Nessa Mqara, Mqara Hanadiya, et Mir يقدش سيرو كزاكان كنا هادي سوفور
يدرس كاين تقبايلي ويشوف غداطاس تي طوناج هكا يدعمني. دونك شغلي إدنيخ أسلمد أثرار نتوسناكين لابد قد ضرم وكنيا ذاكير كذا سلمد ذاكين توسناك تامورت الكيباكري نعم كندا قرت مورا يزور المريح دي توسناك يقول سلمد توسناك سقداش عندي سبور تاع موسنيا وكونشتا. Donc on est au dernier développement de l'enseignement des mathématiques. On utilise la méthode pédagogique qui est actuellement la première au niveau de la recherche, qui est l'enseignement efficace. وليخص بيداغوجيتك ولاد بيداغوجيتك المعناس أزمة بموكير ولاش المثاليست دي فرنسا ماشي كان دي فرنسا ورعاد أظن أسقط الشمتة بيداغوجيتك إنكي وريخني تستقبل تسمى قدر سيقل غير نورمالمون ناس الشطاح الزاف آخر نواطاس نتبورا يديز كان دي صور غاد اللي خد غير خاو نسكن هكا ونسكن الشطاح هكا في زويلن إزويلن ستي لي شيفرا إزويلن يستقداش الساكن لي شيفر موديل نقار إزويلن موديل لكن السلم 1 2 3 إزويلن نير ها؟ إزويلن أنظار أنظار C'est le nom. C'est le nom. Autant c'est le numéro. أجيل سنة انتباه لكرادة مرويل السموس وكيع ضمغان أمغان أكيد يس أطاسني زوين وكذا زوين وكذا زوين وكذا زوين Autant c'est le numéro aussi. كاو كيد لسنا كاو تصدغ موال لابد لان تمثيل ما تزار التمثيل تحفظ التقدير وينيك سنة توسناك تحفظ التقدير فيس وينيك سنة توسناك تحفظ التقدير توسناك تمثيلين قلت هي هادو غير يزويننا قرناسن يزوينن مودرن يزوينن عربي مسلم ماشي يزوينن عربي كيما عربي نرثورا زريت نسقداشن نرثورا الغربات سقداشن يزوينن هندي محتار هندي نعم عندو عرب وإذا كي سقداشن وكاين اشوا يسنقار يزوينن مازيغل كتما زغيد النولفان سنولفان تنيد إيموسناوني مازيغان سي القرن ويس 9 لينيا عميد ويس 17 ماشي كان ديال القايد دي تونس دي القايد يوم الوقت هادو غا الخلف قايد ديال المروك إذ الأندلس الأندلس أنا فوت لانتفنت تاني ما قال الأندلس لانتفنت إمازيغان توسنا من بوليتيك دي الوقت نيد نورفان يزوي لنا كا روح نسوي ذاك هندي نروح نروي كا وتتسنورفان راك انا دي هندي دي سنورفان يزوي بزيد مزوره لما انا وكيد القبائل اللي مازال سماده يتي دي سنورفان وديري خام كيكش من الطرف ام زوارو إديوران دي طرف دي لوروب سيزويل ناكر بقناش جيل بار دورياك
جيلبر دوريا كاكي يوغال نسيد الباب إمي قارنس سيلفستر ويسي يورد تصني دي ليسن سي زويل ناكي دي الفاتيكان إمي قلا ذا الباب أشو كان القرن الويس عشرة أشو كان كوموكس والسنارك ثو سناك صحابين طرف وكنا زويل ناكي بقى من سقداشن زويل إيرونيين لي شيف رومان يسلم ومع أمي دي بور في بونيتشي ليوناردو في بونيتشي يوراد أدليس اللي قعر ليبر أباسي دي القرن وستلطاش إمي دي سوفا غاد اللي سناو يغالب دي ثورس باش يزويد هكا مع ناس ليفر دو كالكول ليبر أباسي ما تدنا الخبيريت أدليس الحساب ومروث ليوناردو في بونيتشي هكا دا طالياني بيان سور كي سلم لا سويد في بونيتشي انا مع دمر هاد لي سنينس ماشي كي تقارنا نسيتي ديورا نقول لي سنينس يكتبت باللي يلمذ توسناك يقرا لي ماتيماتيك لي فكايت قسمي قلا دا قروض امي غال C'est un homme commerçant de Bgaït et va aussi qu'il a dit Bgaït mais le وقت اللي في Bgaït لا تستعمل نقل توسنا دي تونيت alors il peut de miss ضمشطح هذه المثل توسنا وكيف ليوناردو في بونيتشي تدور ماشي الوكلي وهنا كي تقرا وقت صغور يون دوسنان توسناك ذاك نيزل ماشي كنا وندير ماشي مي با لا قضيه في الديوان فما كنا وندير ازويلنا كي وروح نصغرنا النار قالنا سلي زويلنا عرافن رافود يموسناون الوقت اللي لان تستاهلون استعرفت يرو صحابي اوروبا كيما زراني ادليسني ولا استعرف سمعنا سني ادليسن ادليس ازويلن عرافن مي نوسني دي زويلن وانو كي يتوسنا إلا دي توسناك لي ماتيماتيك هذا راح تقول ثاكينو مزروي معنا إلا قد نهضر في مزروينا كي نسيدي ديجا ناصر هادو غالق ريد اللي سنا كي دولار وكذا منزو إمي سما خزمام منزو يمبان سي لو نومبر كندنا يلا زمان نعاد ليس ديس هذا الصقبيلي ديس كرات نا اوكوز نيخفاو يخف الصقبيلي في شاميت كيال يخف لا نطسني حريشة مزو تاع مسيرت سي لا لوسون تخدمخ لا لوسون دونك تمسيرت ومع أحرش ويسي أدروح أحرش ني لغما اللغما سي لي زيكزارسيس اللغما يكي دي فساسن مليح بدوخ سي لغما يفساسن أما تساقار أنا وحريش هكا أدويخ اللغما شطوحك هكا لي أبو كومبليكي ومع هذا عديخ وحريش ويس كرا أحرش ويس كراس مع أسركد سو غورن وغور بروبليم لنذرا في الدوخ سوينيك سهل اما بضخر ويني قعر اكيد صروح وما زرمو قولنا كيما ما تغرم وريخ ثنيد على حساب التمعيش نقولو ذا قبيلي لابد نكير اللي ساكير وريخ ثنيد يقولو ذا قبيلي ضرب في معيش ليس دواخ عم ديا في معيش ليس وقولنا كيف معيش عم دواخ يونو بركة داخل ديال الفيسبوك كنا نغاس أسامة سوليند تشقفت المحيا الكوخام اللي يدرس مولو ذات العمر دي تيزي وزو
انكشوم مثلا 500 دينارا اللي سمو سنتيمار هني دينارا يوم ذانا مقران 300 نعم 500 دينارا هذه 500 دينارا يوم ذانا مقران 300 دينارا يوغرود ناغ يو الماد السلقسن شطح تم ديثا أخاما يسكشمد أزال 14 مليون 300 ألف دينار مع 220 مقرانا يوالان تشقوفتا أشحال نيوغردان ديال المادن إلا كتزقايا وثيد عارك نادا في الممكاد شحال غاشو سعيد ميثيد دوري خير فاسد كيلكو مينوت هكا راه معنا غا خاون دينيغ وكوراكيا يورا في تمعيش نيالاس دي تزوارا في السنات ودو دير غارة أخام نيدل سمولو ذات معمر كنكا ودرختي ذاك ناس رختي جميل ودو دير غارة داغن محيا مديازنا مقران أمازورنا مقران محيا ونوتي دو دير غارة كثم دياز ودرختي قوم مزقون كنا ديني يخدم مزقون دا يخدم مع طاسي ومزقون يخدم عند هاد الجين وكان هذا شو نخدم هكا وين ندي بوير دونك هكا اشنو غادي تستوي خويا تستوي غير كنكا رفد بيداغوجيت وين يكسن بيداغوجيت وين يكسن المدن يزرى باللي يرا قد ناوي في زامولي نا لي سامبول هيستوريك و كولتورال بو امبورط اشو رفد داغرول ما استهدر فيني قلان زاموليس عند المولود توضع في قليدن في قلات داهية هذه زوغ سيمانيس هذه حلفو يمانيس مقار وقرود دايما ما قارن فرانسيس ليستيم دو سوا ليماج دو سوا لكن أقرود هذه في مانيس بغرباز إلا قد يسعو أنشتا مقار إلا قد يدخل سيمانيس ويراق هذه حلفو يمانيس مقار مقبيري أو مازال وكذا يني قراقا قهرباز كمليا أقرود هذه في مانيس سي الجهة يوانشي تساوي في زبون سي الجهة نايض غاد عنا سكن خيو يوغرود باللي توسناك زمرت سقط هي لاس ويرنو غتيفهم إوا شو ناس داوي خاكا يفهم ولاش عويق عسا كان إلا قد نعود عنا شطوح نايض معنا عطاسنو وقورن أكيد واخد ما زرم ماشي كوكي كويسين قال هذا زمان نيمضان نداغن كيف في تمايش توضعن في ثناديين ثنادي سي البورسونتاج دوي خمديا توحد ضعف تيليكو خدم لك داس نقص 20 قربيها كا تماش هي الناس معنا غادي يحفظ غادي يحسب في الميديا صافي البورسونتاج غادي تمسنا كي تدور يقول لك لكن هي الجهود هذه في المانيس الخدمه غادي يديروا كثر الناس نيد الساكن نيد السناك هاد كمرة هكا كان نغاوند نقدر وسرت سوق غورن اسمه في خدمة خو غورن ومع حريش ويس اوكوز نصح روحها ساكر يمضى من الصغير حريش ويس اوكوز وين ميسماخ أسركض ستوسلا سنم بدا شو أسركض سنم بدا شو ستوسلا أسركض ستوسلا فرانسيس ولا شاور كنديين يعني شتا استغنيزي تيقلا ريال فيستيسمنت يسقارن بيداغوجي
لأنه إذا كنت تقارن réinvestissement français c'est un cas. Transfert, Non, c'est c'est plus poussé que le transfert. لأنه هذيك تقارن بلوس كو كونسوليداسيون. كل يوم كيس يسمى. مي أنت استغنيزيتي بان مي تقدري توفير دواكا ستور مزور. أصلا كد ستوس لا. شو المعناس؟ المعناس كسر كذا كيستوس دا أدعي وذخ يلوغ مانيغ إنغورا يتخدمه تدعي وذخ راه ما سنعي وذخ شطح ودعي وذخ داغني يوغور نيد يخدم وقبل تدعي وذخ أتبدل شطح ديك السر تيكوار تبدل غير أتلن سي لي كونتكست غير تقارن أتلن تبدل غير أتلن أتبدل كان يمضانن لأنه تيكوار تبدل خاتلن دا راه معنا ذوك اللي تمشى مليح هو ذاك اللي نخدمو قبل اشوغل عاود وين يكسر الماذن يزرع مع الماذر كسر كمت سورفتيه دون اون كلاس لان يبان المذن لي كوليجيان قارس يبان المذن لان يبان المذن يفي زوار شطوح توسناكت لانو اذا كيك زوار ولا نطاس كثر ماست معنى كثر ماست لان الى مور روح شوي ذاك الو ذاك كسعان يعوقا واذا كان كيكسر كم تدينو تعاون نخدم اكنا نخدم نقول ما نوضر نقول متعاون غير وتنخدم مال تعاون نخدم واذا كيك حرشن واذا كيك لا كثر ماست وقرفن شطار واذا كيك حرشن واذا خدم له حسن وجنا معنى كي تعاون اخويا كي بخار دا غنتعاون تلي ما ولا نسد اشو المعنى شنو كان تحبس خذا كان نحبس وقولنا نروح نخدم هكايا ذاك استنى اكزامبل المعنى يبان المذن نيع وزمانا خدمنا هكايا سون با اوتونوم الا قطعونا او دا يسمى ديال يصل كذا كيستوس دا ادي عيوض يوقرني يخدم ياك عندي عاونه معنى يخدم سير معاونه هذا يخدم الساق ولا غيس ça se passe dans le cerveau c'est les réseaux neurones il y a des liens qui se font au niveau neuronal donc هذا يقول ولا غيس هذا يخدم لو ليان الساق السيني زريح هي كان يقول مني نخدم يتمشى ليا سمراح أقولوا دي زمرا سي وانشتا راسي ساعة وقولوا دي زمرا هذا السيني زريح توا كي تمشى ليا السيطوع دونك زمرا خد خدمة هذا روح هذا يخدم غاسمو تيخدم لكن يقراق أما يخدم واحد كومون سا دوفينير اوتونوم إوا كيف يلاق ما وراش أم ورا كيك غوس المد أم تشكيس المرض حاشا نفس اللي بالمدن نفس نهار المرض شنو من ناحية كي تصاب بيداغوجي لا طاس بيداغوجي تبغات لا طاس ديداكتيك أما زميرات ساكيش بلوك سرايا مشطوح وزميرات داول كلش معنى أيني السنخية خدمتي ديك اللي سنكية أيني السنخ تو سنة يا وسلمت ودير عمر حبسخ أنا ديك سلمت خدمتني ديك اللي سناك استقبايريت Il y a l'aspect traduction, c'est-à-dire l'écriture scolaire, et en même temps toutes les compétences en pédagogie qui sont investies dans ce الخدمة هاد كما كان تعطي الغرف الأول إيمان الساعة استقبايل تاعتنا ستوسدا ما سنا يونتن مير ستوسدا سميتان لا بوست الوين ساكبت نعاون نتكبر احرشان قالوا قال لي خف دون شاك شابيتر ديال لي سناكا وين وكايا سليغان سي اكزامان فورماتيف تقدر خدمه هكايا
هي اللي خف خدمة سكايات ان اكزامان فورماتيف دي كايات اللي يسقداش خدا يعني كي دي بالمود يسقد الشيخ يسقداش خاطورة دوي ذاك الدماغ راني غاس نشطو هكا الا ندير نشطو مي دي كايات اللي يسقد الشيخ ذاك دوي ذاك واستخدام غد اسختينسن ستادير لا كوريكسيون وكايا ذاك شغل لكن بالمود يبو سوتو ايفالوي هذه زر مانيش عندك بون هذه يخدم كايا ذنيا مع ذا روح هذا زر ما يرد داك اللي قراق يسقسي دونك لكن بالمود هذه يوغال اوتونوم سي سا مون اوبجيكتيف لاني قراق بالمود اس نصحفظ معناها نصحفظ داران هذه يوغال اوتونوم سي سكون ابل اون رياليتي لونسينيمون بار كومبيتونس on a très mal compris, y compris ذكيا ou des morts aussi. إلا قد يغير أوتونوم كنا هذا يخدم وحدث معناها بالمود كنا هذا يغير أوتونوم وحدث إلا قد الصحفر كنا هذا يغير أوتونوم إي ça prend toute une pédagogie ماشي كان هكا إذا أكيد يعني خفاونا كينيا هي هذا الليست اللي ساتاسبيغ فاول لكن اليوم درنا خو كاينين مضامن سادير لي نون وكذا غني مضامن كيف لي نون انكارو سدوك راه خص تايني زمان دو كايون رياليتي قلنا ذاك اشو قلنا ندقس اذا ثلا دقس تنزقيت سي لا جيومتري تنزقيت اوكليد سي لا جيومتري اوكليديان دونك الا زمان دقس ياك نزقيت اوكليد لا جيومتري اوكليديان بيان سور حفاظ الساس نتو سناك تقول شتاك نقارص تقريريت تفلاليث سي لا ديمونستراسيون تو سناك تفنا تفلاليث هيك تنزقيت هكيا نبدو اصحفظ نتفلاليتي وقروت يمي يسهل يمي لان تغنيوي il y a des images, il y a des dessins, donc c'est facile. Si c'est une صحفاض فلاليثا كي فلاليثا كي انت تذكي اذا الساس كتو سناك وقدر مع ناظر رجع اثار جيب روين نظام يقع ومع يلا ازمه ويس كراضه لقيت حاشا تنزكي حاشا لا جيومتري أزمة مويس أوكوز ذيس تضادت لا ستاتيستيك أي نص المدرسة وكنا أو كدوني ذاكي ثورة السا دونيت تبنى في تضادت كلش يبنى في لي ستاتيستيك ولاش لي دوني ذاكي الحاجة بلنا في لي ستاتيستيك دايني إيراق أنسلمد سكو غرفاز أمزوار إيراق تنبذو سكو غرفاز أمزوار لو بريمير إلا يخف ذاكيا اشتريت نتضادنت لكن هذا يحفظ لكني قراق وبالمود تضادنت في الدوغتيد سي القاع الصحفظ ممتدين خص فرنسيس شو ليشونتيون شو السونداج شو الريسونسمون ومع ذلك كي راه تيدناويها امس كان نيزاواغن امس كان استقبالي سي دياغرام امس كان نيزاواغن سي دياغرام ابوند امس كان اونديس سي دياغرام سيركولار وكذا نتاكي سكنا غداغن باللي نزمر نسلمد لا جيوغرافي استقباليت راه تقنعت مليح على لا جيوغرافي هذا هو امس كان نيزاواغن في تودرت نيمدان في ليسبيرونس دو في كانت موراني مازيغان هضرت في مازيغان كي عطاس هذا هو في ليسبيرونس دو في ليسبيرونس دو في سي لا جيوغرافي عطاس الشغل هكا لا جيوغرافي قناختني داغنر زعما نسلمد لا جيوغرافي استقباليت يمين كي ماشي ذا ناري وسقداش خشطو هكا كضلان ومع لي لا يخف
وقبل نقالو يخف أمشطوح نتسقارت يعني شو ما يقارت السقارت هكذا فيني تسقارت تصغارت مالوث القرعة القبايل لوث تصغارت تسقارت أشور ونتني غارن كي وريخت نويكي سواهل نتمورت الجزائر دمغداه لو بروغرام الجزائر خدمك على حساب البروغرام الجزائر تسقارت كي وثلارا كي تدارنا دي خفا مشطوح أشور تدارنا رافود ديال الجزائر وفهمنا راه يوث الحاجة باللي تسقارت توعى كتو سناك شو قاعدين تتسقى فشهر بودو تاع ديرارة النظام نتو سناك إيه كندا دي كندا سلمات تسقى سبو عرفازة منزو أبارتير دو ليكول بريمير شو تسقى مش طوحت كان يعني كذا لكن كيف ذا الداكية تسقى عندها خدمة ساكلون سقارين ساكلون تسقاري سي لارب دي بروبابيليتي يسال ماضي ديني سلمدا خاص المدخ ذاك يبان المدن وسعنا وكورا كنا تحفظون ساكلون تسقارين الا ساكلون تسقارين انا كاكرن لا نشطح كلكو مويان لي بروبابيليتي شو تم شطح كنا نبدو اشو غير لابد الى كان نبدو شطح اكني اغرود نغبا المود هذا حفظ الشطوح إيكاكتيا لي كونسيبت نتسقاف لابد أعرن زبنا خاون ديني خاصة مش الساعة يضلي أسمين غار وكني داوي تسقاف لا بروبابيليتي ونفهم والو نستنى تنحسب ساعة ونتسقسي ختو راسك إلا يونيك زران شو المعنى لا فورمول دو بايس la probabilité de conditionnel. سلمت majoritairement سلمت. شو المعنى؟ تروي. ها؟ تروي الحال هذاك. نزرع شو المعنى؟ نستنى تنحسب نزرع كي قرا خاص نحسب ما يولاش وينك زرع شو المعنى؟ كاسميت تغري خدي السداويت وزرع هذا شوت. كي ذاكي سلم ضغط يا كان تنوي ذاك قلان كسناوي تاع ببري كسكوندير كسناوي بروفيل لاتر تساكنه بروفيل لاتر ماشي دوي ذاك كسن نعطاس توسناك دوي ذاك كسن مليح تساكنه اللي خص المدخي وذاك لا بروبابيليتي كونديسيونيل وفهمت اشوار لابد لا ناخذ ماء القاع المذن وقبل ما يضاوضوا شطوح نتسقارت ومع هذا ما يتطلب إلا دعنا في قرقات سنسلم إيه وقبل ما نروح نرس داويت زرنا شو المعنى لا probabilité conditionnelle c'est une probabilité entre guillemets relative toutes les probabilités c'est des probabilités absolues c'est des notions françaises la probabilité conditionnelle c'est une probabilité relative تكشم لا relativité quelque part جوست نترجم هو تحمل بزاف تسقار هكا دونك قرينا خدمه غدا حيوش ويني قلان يسناكير وزرا غير ما الساعه مستسي نتصدق الزول لا كنت الزول لا وانا سوكيسون سنحتاج يراد لك الشروح on a un problème avec le conducteur donc c'est pour moi un énorme privilège et un plaisir d'être le modérateur de cette conférence de mon ami Sabih sur une œuvre je dirais inédite et très très importante pour notre culture, pour notre identité, à savoir
l'édition des livres scientifiques destinés à la pédagogie et à l'enseignement pour nos enfants. Avant de commencer la présentation, j'aimerais présenter le conférencier Sabih Yaissi, Ilulg Dzaïr. المولانيس ناتوريس جهني سيدي عايش الأولاني دياليت شو المولانيس ربانتي دا ماكنة ربانتي ديك تموت avec les valeurs, les coutumes تموت. Moi qui ai fréquenté beaucoup Sabih, je confirme ça, lui qui est familier avec Nasri تموت. Donc Sabih détient un diplôme de magistère en électrotechnique de l'université de Dabzoa, THD, où il a exercé comme enseignant, maître assistant pendant quelques années. Il a décidé d'émigrer au Canada, donc il est au Canada, où il a fait des études universitaires de mathématiques. Guimir Arthura et Yoral, enseignant de mathématiques au secondaire dans la région du Grand Montréal, à la Pendant plusieurs années, j'ai eu le plaisir de le fréquenter avec beaucoup de camarades à l'école INES, où il a joué un rôle très très important de par ses convictions et sa rigueur. Il a publié quelques articles sur l'éducation et sur la langue amazigh dans les revues culturelles en Amérique du Nord et dans le journal en ligne Le Matin d'Algérie. Donc ça c'est la présentation du conférencier Sabih qui a écrit 3 livres de mathématiques. Au cours de la présentation de la conférence, j'aimerais souligner l'importance historique de la production des livres scientifiques dans la langue kabyle. Très peu d'ouvrages scientifiques voués à l'enseignement ont été produits dans notre langue. C'est dans ce sens que le travail de Sabih ici est d'une importance capitale, car il défriche le terrain et ouvre la voie à la production de livres scientifiques en kabyle destinés à l'enseignement. Très peu d'ouvrages de mathématiques sont produits en kabyle. On peut citer en 1984 ont contribué pour produire un lexique de mathématiques. Dans les années 90, Saadi il a produit les mathématiques ludiques avec la contribution de Mouhia. Il y a 4 ou 5 ans, Rabia Farid a écrit un livre sur les mathématiques aussi. Et c'est là qu'arrive le conférencier Sabih Yaissi avec 3 ouvrages de mathématiques qui feront l'objet de la présentation d'aujourd'hui. Vous voyez qu'il n'y a pas beaucoup vraiment d'ouvrages dans le domaine des mathématiques. Et c'est pour ça que Sabih ouvre une grande tranchée dans cette voie de la production de livres scientifiques destinés spécialement à l'enseignement et à la pédagogie. Il faut noter cependant qu'il y a plusieurs productions en physique dans la langue kabyle. La production de livres scientifiques en kabyle est un chemin crucial pour valoriser notre culture et notre langue. Nous sommes dans une étape où la production en kabyle est vitale pour la survie de notre langue. La langue kabyle a besoin de l'apport de tout un chacun et le travail de Sabih ouvre une voie vers une nouvelle étape de l'évolution de notre langue, à savoir la production de livres scientifiques et pédagogiques pour préparer l'enseignement en kabyle. Je dis bien pour préparer l'enseignement en kabyle. Le temps est venu de préparer le passage de l'enseignement du kabyle vers l'enseignement en kabyle. Le processus d'assimilation fait des ravages dans nos villes et villages. Il n'épargne aucune catégorie de la population à travers l'école, les mosquées, la télévision et les associations d'alphabétisation en arabe, qui touchent même à nos vieux et vieilles. Nous avons vécu 3 phases dans le processus d'affirmation de réappropriation de notre identité, de notre langue. J'ai partagé un peu l'histoire récente du mouvement berbère en 3 étapes. Il y a eu la première phase qui a commencé dès le début des années 1900 jusqu'à l'indépendance, où elle a culminé avec la crise berbériste de 1949. Donc là, on est dans une étape d'affirmation, de dire qu'on existe, comme population, comme identité, comme culture. La deuxième phase, c'est notamment après l'indépendance, c'est la revendication politique et culturelle qui a vu son apogée en 1980 avec la naissance du MCB, donc le mouvement culturel berbère. Entre ces 2 phases, il y a bien sûr le rôle immense de l'ACB, l'Action culturelle berbère, des jeunes chanteurs engagés, des jeunes artistes et activistes berbères
de la GSK aussi, il ne faut pas l'oublier, parce qu'elle traverse des moments extrêmement difficiles, donc il faut le souligner. Le rôle qu'a joué la GSK pour la prise de conscience est immense. Sans oublier, bien sûr, les éveilleurs de conscience qui étaient